بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على إمام المرسلين نبينا محمد بن عبد الله وعلى آله وصحبه أجمعين. مجالس شهر رمضان الدرس 28 هيات من تنيو درس. يقول المصنف رحمه الله تعالى: فمن آداب التلاوة إخلاص النية لله تعالى فيها، لأن تلاوة القرآن من العبادات الجليلة كما سبق بيان فضلها. فمن آداب التلاوة بزي درساتشن يمنايو قرآن بمن نببت وقت متبك يالباتشو عداوش سرعاتوشنا دمبوش اللو كنزا دمبوشنا سرعاتوش مكاكل إخلاص النية نيان مطرات لله تعالى لله سبحانه وتعالى نيان مطرات فيها بتلاوة جزي مالتنا معنم يونسو قرآن بميك راجزي نيون ما استكاكل اللبت نيون مطرات اللبت لله بلو مالتنا لله سبحانه وتعالى بتش بلو قرآن مانبب اللبت مالتنا. فمن أداب التلاوة إخلاص النية لله تعالى فيها أي في التلاوة مالتنا بميانا بساعات لله سبحانه وتعالى بتشابلو مانبب اللبت ليلا نقر انداك لاقل انداك كسر مالتنا، لأن تلاوة قرآن مانبب من العبادات الجليلة تالالك كهونو عبادة وش يمدب لنا مالتنا. قرآن مانبب تالالك كهونو عبادة وش نونا إلان من العبادات الجليلة تالالك كهونو عبادة وش يمدبال سلزه بإخلاص مهونا اللبت مالتنا كما سبق بيان فضلها. نعم ين بتملكته طرفات مابرارات ألفوال إلى الشيخ رحمه الله تعالى. وقد قال الله تعالى الله سبحانه وتعالى عندهم سل قال إنا أنزلنا إليك الكتاب بالحق فاعبد الله مخلصا له الدين. سورة الزمر لاي الله جل في علاه إنا أنزلنا إلى أنيا أوردنا إليك ودا أنت أورد الكتاب كتاب ودا أنت أوردنا بالحق بأونت قرآن كتاب ودا أنت أوردنا بأونت بالحق لله سبحانه وتعالى. سلهونم فاعبد الله بمهونم الله سبحانه وتعالى بتشا جزا أملك لان مخلصا له الدين هيمانوت الرسو بتشا بمادرك بفصم كننتنا تامنيلنت هيمانوت الرسو بتشا بمادرك الله سبحانه وتعالى تجزوا. طيب وقال تعالى بكتاب القرآن أنكس الله اندي بولان وما أمروا إلا ليعبدوا الله مخلصين له الدين حنفاء. وما أمروا التززم إلا ليعبدوا الله سبحانه وتعالى لاملكوت لجزو تنجي مخلصين له الدين لسهيمانوت آتري وجهنو حنفاء كتتن وجهنو مالتنو كتتن وجهنو هيمانوت اللرسو آتري وجهنو الله لجزو تنجي التززم. وقال تعالى فادعوا الله سبحانه وتعالى أملكوت مخلصين له الدين لسو هيمانوتن آتري وجهناتشو أملكوت سورة غافر لاي مالتنا. وهو شامل لدعاء المسألة ودعاء الإبادة. الشيخ رحمه الله تعالى يفلقتينه سورة الزمر لا يينو عندهم سورة البينة لا يينو سورة الغافر لا يينو وهو شامل يكفل يكتتل لدعاء المسألة دعاء المسألة ودعاء الإبادة دعاء الإبادة مالتنا. دعاء عندما يتوقعوا له لتكفل دعاء المسألة ألا دعاء الإبادة ألا دعاء المسألة بلو مالت عندي سو اجل زربتو الله سبحانه وتعالى يميتيكو مالتنا. الله وي نعم دنيا آخرة ناس أمر اللين تداري ناس أمر اللين إسلاما بميقبا ملك إسلاما أساوكين إسلام أوكات أساوكين أيان يتنايا نقر من تيكو هي دعاء المسألة يبالا عبادة نهراس هي دعاء المسألة مسألة متأيك ملمن الله ما وايت مالتنا. ودعاء العبادة دعاء العبادة من بلو دقمو صلاة زكاة صومو كلهم باتك علي
نعم قرآن مقرات كله باتكلم من يبلن دعاء العبادة من وش يقبل مالتنا قرآن مقرات راسه دعاء العبادة وش يقبل مالتنا سلزم تلاوة القرآن من العبادات الجليلة يلبس مكنيات الشيخ الأزرق كترالك عبادة وش يمدبال يبلو نبا أو إيه الله إن أنزلنا إليك الكتاب بالحق فاعبد الله يعني قرآن يابتيكل بأنت لا أوردنا سلونم الله عاملك وتجزال هاي ما نتلرسو عطرته لرسو بتشاب ما درج تجزاو يملو يهب أتكلي أنك زتم يسلن لفوت دعاء المسألة يكتسن دعاء العبادات يكتسن سلة القرآن منبب من العبادات الجليلة لونا إخلاص يسفل قال عبادة دقمو إخلاص كاللو واقا يلوم كي صار بتشا نو يمي هنا ونامالتنو وقال النبي صلى الله عليه وسلم يا الله سبحانه وتعالى ملكني عندي بلوال اقرأوا القرآن قرآن أنببوا بلوال وابتغوا به وجه الله عز وجل الله أكبر اقرأوا القرآن قرآن أنببوت وابتغوا به بس بقرآن فلقوا وجه الله عز وجل يا الله سبحانه وتعالى نفيت ما يتنبتشا يا الله سبحانه وتعالى نفيت ما يتنبتشا بما سبيل الله سبحانه وتعالى قرآن أنببوت يورد موزات فلقبت قرآن نعم سبحان الله بقرآن كرتك قرآن أسكرت دموز يتكفله نعم هبتا مونات فلق يا أخي اللهم فرا اقرأوا القرآن وابتغوا به وجه الله عز وجل يا الله سبحانه وتعالى فيت ما يتنبتشا أسببت هنا يبتغوا به وجه الله عز وجل كما كان يا الله نفيت ما يتنبتشا أسبب يمدنو إخلاص مالته إخلاص النية لله تعالى من قبل أن يأتي قوم ህዝቦች ከመምጣታቸው በፊት ወደፊት ህዝቦች ይመጣሉ ማለታቸው ነው መልእክተኛው አለይሂ ሰላቱ ወሰለም እነኛ ህዝቦች ከመምጣታቸው በፊት ሱብሃንአላህ ቁርአንን የአላህን ፊት ማየትን በማሰብ አንብቡት ህዝቦች ከመምጣታቸው በፊት እነዛ ህዝቦች من قبل أن يأتي قوم ህዝቦች ከመምጣታቸው በፊት يقيمونه ቁርአንን ቀጥ አድርገው የሚያቆሙ ይሆን يعني إقامة القدح لك قص سوج قصن قط أدرجوا إندم يزجاجوا تلو قرآن قط أدرجوا يميقوموا يهون سوج يعني يجتهدون ويبالغون في عمل قراءة القرآن من إصلاح الألفاظ ومراعاة الصفات والقواعد مالتين لنا يقرآن تجود تبكوا يقرآن أقرار تبكوا ቃላቱን በማሳመር የሚያነቡ የሆኑ ሰዎች ከመምጣታቸው በፊት من قبل أن يأتي قوم ህዝቦች ከመምጣታቸው በፊት يقيمونه ቁርአኑን ቀጥ የሚያደርጉ የሆኑ አልፋዙን ቃላቱን ቀጥ አድርገው በሚገባ መልኩ የሚያነቡት ማለት ነው إقامة القدح قدح ብሎ ማለት السهم المستوي ማለት ነው ቀጥ ያለ የተስተካከለ የሆነ ቀስ ማለት ልክ ይሄ የተስተካከለ የሆነ ቀስ ቀጥ ብሎ استريتون طبقوا እንደሚቆሙ ሁሉ ቁርአንን አልፋዙን ቃላቱን ጠብቀው የሚያቆሙት የሆኑ ግን የተአጀሉነሁ ዱንያ ላይ አጅር የሚፈልጉበት የሆኑ አለ ዱንያ ላይ አጅር ክፍያ ዋጋ ደመወዝ የሚፈልጉበት የሆኑ ولا يتأجلونه لآخراتቸው የማያዘገዩ ሲሆኑ ማለት ነው አላሁ አክበር ቁርአንን እየቀሩ ዱንያ ላይ የዱንያን ጥቅም የሚፈልጉበት የሆነ ዱንያ ላይ በቅርቢቱ ዓለም መብላት የሚፈልጉ ከቁርአን የሚገኘውን ማለት ነው በቁርአን የሚበሉ የሆኑ ማለት ነው ولا يتأجلونه لآخراتቸው አጅሩን የማያዘገዩ የሆኑ ሰዎች ይመጣሉና እነኚህ ሰዎች ከመምጣታቸው በፊት ቁርአንን በሚገባ ቅሩት ስትቀሩም ደግሞ ابتغوا به وجه الله عز وجل يا الله سبحانه وتعالى نفيت ማየትን አስቡበት ይላሉ يا الله መልእክተኛ عليه الصلاه والسلام ይሄ በወቅታችን ያለ በሽታ ማለት በወቅታችን ያለ በሽታ ማለት ነው ሱብሃንአላህ ቁርአን ለፍዙን ነዓም ተጅዊዱን ሁሉን ጠብቆ በሚገባ ሲቀራ ትሰማለህ ድምጽ ሁሉ በጣም የሚያረካ ድምጽ ትሰማለህ ሰውየውን ስታየው ግን ሱብሃንአላህ አሁን አንተ ነው ወይ ቁርአን የምትቀራው ትላለህ አላህ ሱብሃነሁ ወተዓላ
የከለከለውን ነገር የተዳፈረ ሆኖ ታየዋለህ ልብሱን እየገተተ ጺሙን እየላጨ ሱብሃንአላህ ጭራሽ ቁርአን የተሸከመ አይመስል ሱብሃንአላህ ስትመለከተው ማለት ነው እጅግ በጣም የሚያሳፍር ማለት ነው በቁርአን የሚበሉ ሆዳሞች ማለት ነው እነኚህ ቁርአን እየረገማቸው ሸሪዓ የከለከለውን ነገር እየረገጡ በቁርአን የሚበሉ ሰዎች ማለት ነው ይሄ አሁን በተጨባጭ የሚታይ ነገር ማለት ነው የአላህ መልእክተኛ አለይሂ ሰላቱ ወሰላም ምናሉ ወደፊት ህዝቦች ይመጣሉ እነዛ ከመምጣታቸው በፊት من قبل ان ياتي قوم ህዝቦች ከመምጣታቸው በፊት يقيمون القرآن ቁርአንን ቀጥ አድርገው የሚያቆሙ የሆኑ ኢቃመተ القدح ልክ እንደ ቀስት ማለት ነው ቀጥ ብላ እንደምትቆም ቃላቱን ሳይሰባብሩ ምን ሳይሉ መሟላት ያለበትን ነገር ህጉንና ደንቡን ጠብቀው ቀጥ አድርገው የሚያነቡት ማለት ነው ግን የተعجلونه አጅሩን በቁርአን የዱንያን ክፍያ የሚፈልጉ የሆኑ ولا يتعجلونه ለአኺራ የማያዘገዩ የሆኑ رواه احمد امام احمد يذكبت نعم ومعنى يتعجلونه يطلبون به اجر الدنيا የዱንያን ክፍያ የሚፈልጉ የሆኑ ዱንያ ላይ የሚበሉበት የሆኑ ሱብሃንአላህ ቁርአንን ዱንያ ላይ የሚበሉበት የሆኑ ولا يتأجلونه يعني لا يطلبون الأجر في الآخرة بآخرة أجر يما يفلقبت ዱንያ ላይ ብቻ مصدر الرزق የሲሳያቸው ገቢ የሆነ ማለት ነው የሲሳያቸው ገቢ የደሞ ማን ነው ያደረጉት የሆኑ ማለት ነው የሚበሉበት የሆኑ እንዳሉ ህዝቦች ይመጣሉ ስለዚህ ቁርአን من العبادات الجليلة ታላላቅ ከሆኑት ዒባዳዎች ነውና إخلاص لله تعالى ያስፈልገዋል ለአላህ ብለን ነው ማንበብ ያለብን የአላህን ፊት ማየትን በማሰብ ብቻ መሆን አለበት የዱንያን ጥቅም ለማግኘት መሆን የለበትም ነው ስንት ወዳሞች ናቸው ያሲን ተባረክ እያሉ እየቀሩ ቁርአን የሚበሉበት የሆኑ ሰዎች ስንት ናቸው ያሉት ይሄን ኑሯቸውን በዚህ ቁርአን በመቅራት ኑሯቸውን የሚገፉ የሆኑ ሰዎች ስንት ሰዎች ናቸው ያሉት ሱብሃንአላህ ሸሪዓችን የሚለው ይሄ በቁርአን አትብላ ቁርአን የገቢ ምንጭ አታድርግ ሊላህ ብለህ አስተምር ومن ادابها ቁርአን نعم በሚነበብ ጊዜ ልንጠብቃቸው የሚገቡ ከሆኑት ስርዓቶች መካከል አየቅራ አንድ ሰው ማንበብ አለበት ሴትም ወንድም ቢቀልብን ሐዲሪን በቅርብ በሚገኝ ልብ ማለት ነው በቅርብ በሚገኝ ልብህ ቅርብ መሆን አለበት አንተ ጋር መሆን አለበት ቁርአንን ማገናዘብ መቻል አለበት አንዳንድ ሰው ሱብሃንአላህ ቁርአን እየቀራ ልቡ ተለያየ ዓለም ይሽከረከራል ማለት ነው ይሄ መሆን የለበትም من اداب تلاوة القرآن أن يقرأ بقلب بلب مالتنا حاضر بقرب بميجن مالتنا عالم العالم يمشكركر مهن يلبهم لبه مالتنا يتدبروا يميستولنا يميجنازب سيون ما يقرأوا يمينبون مدنو ملئتو يالا يجنازب مهن اللبت ويتفهموا يتردى مهن اللبت معانيه ترجم وشنب يتردى ተአሙል ያደረገ ተደብር ያደረገ በቅርብ የሚገኝ በሆነ ልብ መሆን አለበት ቁርአን ሲነበብ ማለት ነው የተደበሩ نعم የሚያገናዝብ ሲሆን ማየቅረው የሚያነበው ወይተፈهሙ የሚረዳው ሲሆን ማዓኒሁ የቁርአን ትርጉሞቹን እንቅራ ተፍሲር እንማር ሱብሃንአላህ ቁርአን ለፍظ ቁርአኑ ብቻ አይደለም ከኛ የሚፈልገው እሱን ብቻ እንድናነበው አይደለም ሼኹ الاسلام ተይሚያ ረሂመሁላህ ተዓላ አንድ ሰው ይላሉ አንድ አካባቢ ላይ የሆኑ የቁርአን አንቀጾችን በደንብ እስከ ትርጉሙ የገባው ከሆነ እነኛን ብቻ መደጋገሙ በደረጃ ይበልጣል ትርጉሙን የማያውቀውን ከሚያነብ ይላሉ ምክንያቱም ቁርአን የወረደበት ዓላማው ምን እንደሆነ ከተረዳን መረዳቱ ቀላል ይሆናል ማለት ነው ለተደብር ነው ቁርአን የወረደው ተደብር ነው ቁርአንን እናገናዝብ ቁርአንን እናስተውለው የሚገርመው በተለይ ደረሶችን በተመለከተ ረጅም አመት ይፈጉ ይደክሙና በበላጋ በመንጢቅ በነህው በእስቲዓራ በተለያዩ ነገር በፊቅህ በኡሱል الفقه በሙስጠላህ الحديث በተለያየ ነገር ህይወታቸውን አሳልፈው መጨረሻ ላይ نعم ወደ ትዳር ይገባሉ ተፍሲር ጋር ሳይገናኙ ማለት ነው ቁርአን ጋር ሳይገናኙ نعم ወደ ትዳር ዓለም ይገባሉ ማለት ነው خلاص በዛው ቀረ ማለት ነው ኪሳራ ማለት ነው ሱብሃንአላህ
ባለፈው እንዳየነው ሱሐባዎች መጀመሪያ 10 አንቀጾችን ጠንቅቀው ከነትርጉማቸው ነዓም ሳያረጋግጡ ሳያጠኑ ሳይማሩ ወደ ሌላ አንቀጽ እንደማይተላለፉ አይተናል። የሱሐባዎች አቋም ይሄ ነበር። አካሃዱ ኒዛሙ ስርዓቱ ተበላሸና ከቁርአን ጋር በርካታ ህዝብ ሳይገናኝ ቀረ ማለት ነው። طيب ويتفهم معانيه ويخشع عند ذلك قلبه ቁርአንን በሚያነብ ጊዜ ልቡ ቅርብ መሆን አለበት። ሩቅ አገር መዝመት የለበትም። ቁርአንን ተደቡር ማድረግ አለበት። የቁርአንን ትርጉሞችን እያገናዘበ ሲሆን ልቡ መፍራት አለበት። ويخشع መፍራት አለበት عند ذلك ይሄን በሚያደርግ ጊዜ ቀልቡሁ ልቡም መፍራት አለበት አሉ። ويستحضر سبحان الله بمعنى يتذكر አሁንም ማስተዋል አለበት بأن الله تعالى الله سبحانه وتعالى يخاطبه الله يمنجره مهون في هذا القرآن بذي القرآن الله ينجره مهون استحضار أدرج لبلاي إن القرآن ستنبو عند باند كفاتها جمرة سورة الناس درس ستنب الله سبحانه وتعالى ينجره مهون نعم استحضار أدرج أستوس الجناز سبحان الله الله أكبر بدأن كبرنا والله بدأن كبرنا نسأل الله عز وجل أن يلطف بنا ويستحضر بأن الله تعالى يخاطبه الله يمنجرو مهون استحضار ما درج اللبت ما استواس ما كان اللبت لبوا لا يهين قرب ادرغو مقطاطر ما كان اللبت معناته في هذا القرآن بذي القرآن الله ينجرو مهون لأن القرآن قرآن كلام الله عز وجل يا الله سبحانه وتعالى نقرنا مالت يا الله نقرنا ومن أدابها أون القرآن በሚነበብ ጊዜ መጠበቅ ካለባቸው መሟላት ካለባቸው አዳቦችና ስርዓቶች መካከል እየቅራ አንድ ሰው ማንበብ አለበት على طهارة በطهارة ማንበብ አለበት لأن هذا ይህ በطهارة ማንበቡ ውዶ ያለው ሆኖ ማንበቡ من تعظيم كلام الله عز وجل يا الله سبحانه وتعالى القرآن كمالاكنا كماكبر يمدبالنا ولا يقرأ القرآن قرآن ማንበብ የለበትም وهو ይሄ ቁርአን የሚያነበው ሰው ጁኑቡን ጀናባ ላይ ሆኖ ማለት ሴትም ወንድም ማለት ነው ሁሉም ይመለከታል حتى يغتسل ገላውን እስከሚታጠብ ድረስ ቁርአን ማንበብ የለበትም ኢን ቀዲራ يعني ኢን ተመከነ ማለት ነው ኢን ቀዲራ ከተምቻቸለት على الماء በውሃ ገላውን ለመታጠብ ከተምቻቸለት ኢን ቀዲራ بمعنى ኢን ተመከነ ማለት ነው ወይም ኢን ቀደረ ካል ከቻለ إن تمكن إن قدر كتمشاتشلت مالتنا على الماء بوها قلاون لما تاتب كتمشاتشلت أو يتيمم حتى يتيمم ويم تيمم اسكم يادر قدرس إن كان كهنا عاجزا يدك يتسانو كهنا عن استعمال الماء وهن كما قلقل يتسانو كهنا لمرض بشتن يهون لهون شلال أو عدم ويم وها يلله لهون شلال على كل حال وها أتم لهون شلال ويم بشتن يهون لهون شلال ጁኑብ ከሆነ አንድ ሰው ቁርአን መቅራት የለበትም ይያል ነው ሼኹ ይሄ ሼኹ አቋም ነው ሰፊ የሆነ ኺላፍ ያለበት መስአላ ነው በዙሪያ የተለያዩ ሪከርዶች አሉ ሪከርዶችን ማዳመጥ ይቻላል ይሄ ሼኹ አቋም ነው ولا يقرأ القرآن وهو جنوب حتى يغتسل إن قدر على الماء በውሃ ገላውን መታጠብ ከቻለ ገላውን መታጠብ አለበት ነው ገላውን እስከሚታጠብ ድረስ ጁኑብ ሆኖ ማንበብ የለበትም አሉ أو يتيمم ويم تيمم اسكم يادر قدرس إن كان عاجزا يتسانو كهنا عن استعمال الماء وهن كمقلقل لمرض بشتنيا هنا ليون يشلال متاتبا يشلم ويم متاتبا تشلم أو عدم ويم وها أكبابي يلله هنا ليون يشلال سلذي تيمم يادر قنو وللجنوبي جنوبي هنا سوقن أن يذكر الله تعالى كالله سبحانه وتعالى ما استواسي يشلال جنوب كبالي بيتقال قنمين وتادر قولي هنا يشلال ويم دقمو በተኛበት ፈሳሽ ወጥቶት ሊሆን ይችላል ይሄ ሰው ايذكر الله تعالى اللهን ማስታወስ ይችላል ويدعوه ايذكر اللهና ايدعوه ማለት ነው الله سبحانه وتعالى መማፀን መለመን ይችላል بما يوافق القرآن ከቁርአን ጋር ተስማሚና የሚገጥም በሆነ አዝካር ማለት ነው اذا لم يقصد القرآن ቁርአንን ግን ካላሰበ ቁርአን አላሰበም ያሰበው ዚክሩን ነው ግን ከቁርአን ጋር ገጣም ይገጥማል ማለት ነው ذكر مالتنا ايه ችግር የለውም ጁኑብ ሆኖ ይሄንን መገልገል ይችላል አሉ مثل ان يقول مالتني مثل لا اله الا انت سبحانك اني كنت من الظالمين የሚለውን ይመስል ማለት ነው ይሄ ቁርአን መሆኑን ሳያስብ نعم ذكر ነው ጁኑብ ሆኖ ያለ ይሄን መገልገል ይችላል ይላል ይሄ አሁን ከቁርአን ጋር የሚገጥም ነው ወለ ጁኑብ ለሆነ ሰው ايذكر الله تعالى اللهን
موسات يشلال ويدعوه الله من مصن يشلال بما يوافق القرآن كقرآن قال تسمع منا يميجت بهنا ذكر مالتنا قل إذا لم يقصد القرآن اسكالات تبدرس مثل أن يقول لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين ابن مسل كأنت وجه بحق من لك أملاك اللم سبحانك كما يقبوه قدلو كونوا بحرياتو تلو يتراه يونجتا إني كنت من الظالمين أني كقفن يوشنين كبدلن يوشنين يميلون أو يقول وإن ملتني مثل ربنا جتاتين وي لا تزيغ قلوبنا لبنا وشاتين أتات ممبن بعد إذا هديتنا كمرهننا كأنهن بهالا لبنا وشاتين أتات ممبن يميلون وهب لنا لن لقسا من لدنك كانت زند لقسا رحمة إذنة إنك أنت الوهاب لقاشنا سجي وانك جيتانهنا يميلون النذن كقرآن قات مساسا النتي على قرآن مهناتون ساسف يو من الأذكار مهناتون أسبو بيجلقل تشجري اللوم إيه يا شيخو أقامنا قرآن نعم جنوبي هنا سو قرآن مقراتن بتملكته جنوب የሆነ ሰው ቁርአንን መንካትንም በተመለከተ ሐይድ ላይ ያለ ሴት ቁርአንን መቅራትን ቁርአን መንካትና ማንበብን በተመለከተ ሰፊ የሆነ በዑለማዎች መካከል ማዕረካ ጦር ያለበት ርዕስ ትክክለኛው የሚከለክል ምንም አይነት መረጃ የለም ነው ግን ቁርአን ለመቅራት ውዱ ማድረግ ሱና ነው ይሄን እንዳትስጡ ሱና ነው ቁርአን ለመቅራት አይደለም ወይም ቁርአን ለመንካት አይደለም ማንኛውንም ዚክር ለመገልገል ሱብሃንአላህ ወልሐምዱሊላህ ወላ ኢላሃ ኢላላህ ወላሁ አክበር የሚለውን ዚክር እንኳን ለመገልገል እንደምሳሌ ነው የምነግራችሁ ውዱ ማድረጉ ሱና ውዱ አድርጎ ይሄን መገልገሉ ለምን በነብዩ አለይሂ ሰላቱ ወሰለም ጊዜ አንድ ሰው አሰላሙ አለይኩም ወራህመቱላሂ ወበረካቱ አላቸው ውዱ አልነበራቸውም نعم تيمم አድርገው የመለሱበት ጊዜ አለና ማለት ነው ወአለይኩም ሰላም ወራህመቱላሂ ወበረካቱ የሚለው ማለት ነው ስለዚህ አዝካሮችን ለመገልገል ራሱ ውዱ ማድረግ ሱና ነው ነገር ግን ዋጅብ ነው ግዴታ ነው ውዱ ሳይደር ቁርአን ይቀራ ሰው ወይም ቁርአን የነካ ሰው ይቀጣል ዋጅብን ስለተው ለሚለው ምንም አይነት በቂ የሆነ መረጃ የለም ነው በቂ የሆነ መረጃ የለም ግን ሱና መሆኑን አላህ በሰው ልጆች ላይ ውዱን ግዴታ ያደረገባቸው ለአንድ ነገር ብቻ ነው እሱ ምንድነው ሶላት ፈርድም ይሁን ሱናም ይሁን ለሶላት ብቻ ነው ግዴታ ያደረገባቸው የመጡ መረጃዎች ሁሉ ጤነኞች አይደሉም በዙሪያ እነ ሼክ አልባኒ ሌሎችም ዑለማዎች በስፋት ተናግረዋል طيب ومن ادابها አሁንም ቁርአን በሚነበብበት ጊዜ ከምንጠብቃቸው አዳቦች መካከል አላ يقرأ القرآن ቁርአንን አንድ ሰው አለማንበቡ في الأماكن ቦታዎች ውስጥ المستقذرة ቆሻሻ ከሆኑ ቦታዎች ውስጥ ቁርአንን አለማንበቡ ማለት ነው ቆሻሻ ከሆኑ ቦታዎች ውስጥ ቁርአንን አለማንበቡ نعم ከዚህ ይመደባል ማለት ከስርዓቶቹ ይመደባል ቆሻሻ የሆነ ቦታ ላይ ቁርአን ማንበብ የለብንም አላህ Subhanahu Wa Ta'ala መፍራት አለብን ማለት ነው ቦታዎችን መምረጥ አለብን ጥሩ ሆኑ ንጹህ ሆኑ ቦታዎችን ጠብቀን ነው መቅራት ያለብን ማለት ነው ፈልገን አው في مجمع ወይም ሰዎች የተሰባሰቡበት ቦታ ላይ መጅመዕ ማለት ሰዎች የሚሰባሰቡበት ቦታ ማለት ነው ሰዎች የሚሰባሰቡበት ቦታ ላይም መቅራት የለበትም لا ينصت فيه ሰዎች ጸጥ የማይሉበት የሆነ لقراءته ቁርአን ሲነበብ ማለት ነው አንድ ሰው ቁርአን ሲቀራ ሰዎች ጸጥ የማይሉበት ወከባም ይበዛበት ቦታ ከሆነ የገበያ ቦታ ትምህርት ቤት ሊሆን ይችላል ሐኪም ቤት ሊሆን ይችላል ሰዎች ቁርአን ሲቀራ ጸጥ የማይሉበት ቦታ ላይ መቅራት የለበትም ومن ادابها الا يقرأ القرآن في الاماكن ቦታዎች ውስጥ المستقذرة ቆሻሻ ከሆኑ ቦታዎች ላይ መቅራት የለበትም ቁርአን او في مجمع ወይም ሰዎች የሚሰባሰቡበት ቦታ ላይ لا ينصت فيه ጸጥ የማይሉበት የሆነ ሰዎች لقراءة ቁርአን ሲነበብ ማለት ነው አሊያ በርካታ ሰው ተሰብስቦ ሰዎች ጸጥ ብለው የሚያዳምጡ ከሆነ ችግር የለውም ግን ሰዎች ጸጥ ብለው ማዳመጥ የማይችሉበት ቦታ ከሆነ ማንበብ የለብህም ነው لأن قراءته ቁርአን መቅራት في مثل ذلك እንዳለው ቦታ ላይ ቆሻሻ ሆነ ቦታ ላይ ወይም ሰዎች ተሰባስበው የተለያየ ጫጫታ ወከባ ባለበት ቦታ ላይ ቁርአን መቅራት ኢሃነቱ ለሁ ቁርአንን ዝቅ ማድረግና ቁርአንን ማዋረድ ነውና ነው ولا يجوز أي فكدم أن يقرأ القرآن قرآن اللي أنا باي فكدم في بيت الخلاء كمسجاجا بوتا وسط مالتنا شنت بيت وسط قبت القرآن تقرأنه ولا يجوز أن يقرأ القرآن في بيت الخلاء بيت الخلاء
መጸዳጃ ቤት ውስጥ ነዓም ቁርአን አትቅራ ወነህወሁ ከመጸዳጃ ቦታ ጋር ተመሳሳይነት ያለው ከሆነ ቦታ ላይ ማለት ነው ሚማ ኡዒደ የተዘጋጀ የሆነ ሊተበውሊ ዋሽንት ለመጠቀም ማለት ነው ዋሽንት ለመጠቀም ሰዎች ያዘጋጁት ከሆነ ቦታ ላይ ቁርአን አትቅራ ነው ሚማ ኡዒደ የተዘጋጀ ከሆነ ቦታ ላይ ሊተበውሊ ዋሽንት ለመገልገል አው ተገውጢ ወይም ሰገራ ለመገልገል ማለት ነው ለሰገራም ይሆን ይችላል ለዋሽንትም ይሆን ይችላል የተዘጋጁ ሆኑ ቦታዎች ላይ ቁርአን መቅራት አይፈቀድም لانه لا يليق تسمامي አይደለምና بالقرآن الكريم የተከበረ ከሆነው ቁርአን ለሆነው ቁርአን ቦታው ተስማሚ አይደለምና ይላል ومن ادابها አሁን ቁርአን ስናነብ ቁርአን ስንቀራ نعم በሚነበብ ወቅት ልንጠብቃቸው የሚገቡ ተገቢ ከሆኑ አዳቦች ስርዓቶች መካከል أيستعيذ بالله فالله سبحانه وتعالى متبك اللبت يميانبو سو من الشيطان الرجيم كالله رحمة يتبررنا يترجم كهونو سيطان مالت كالله رحمة يتبررنا يترجم كهونو سيطان فالله سبحانه وتعالى متبك اللبت قرآن يميانبو سو مالتنا عند إرادة القراءات مانبب بمتفلق زي مالت مانبب بمتفلق زي تعود ما درج اللبه مالتنا لقوله تعالى الله اندسيل بكتا القرآن انقذ قلت لنا فإذا قرأت القرآن قرآن بمتانبق زيلا فاستعيذ بالله فالله سبحانه وتعالى تتبك من الشيطان كسيطان تتبك الرجيم كالله رحمة يتبررنا يترجم كهونو سيطان كترجمو سيطان نعم بالله سبحانه وتعالى تتبك ولألا يصده الشيطان سيطان اندى يقدوم عن القراءة قرآن كما قرأت اندى يقدو أو كمالها ويم قرآن نعم كما مالتنا تعوذ ما تدرك هنا بالله يما تتبك هنا سيطان يقدها شرات اندات قرأ لا يدرق يشلال ويم دمو جمرهم كهنا اندات تاموال لو يدرقها بمكاكل أقوارته بل نقر اندي توتر يدرقها المالت ولألا يصده الشيطان سيطان عند قدو مالتنا عن القراءة قراءة كمقرات أو كمالها ويم قراءتان كما مالت عند قدخ مجمرة مقرات ستة سب مجمرة بالله سبحانه وتعالى متبك على به من أداب تلاوة القرآن مالتنا وأما البسملة بسملان بتملكة جن بسم الله الرحمن الرحيم يملو مالتنا بسم الله الرحمن الرحيم يملون بتملكة فإن كان ابتداء قراءته عند سو سيانب قرآن مجمر كهنا من أثناء السورة كما أرافو مكاك لا يمجمر كهنا مالتنا كما أرافو مكاك لا كما أرافو مجمر على سيهون كما كاك لا يمجمر كهنا يميانبو أكال مالتنا كما أرافو مكاك لا يمجمر كهنا وأما البسملة فإن كان كهنا ابتداء قراءته ما انبغو يمجمر كهنا من أثناء السورة كما أرافو مكاكل لي فلا يبسملوا بسم الله الرحمن الرحيم مالتي يلبتم مأرافو مكاكل لي مقرات يفلق سو بسم الله الرحمن الرحيم مالتي يلبتم وإن كان كونجن من أول السورة كما أرافو مجمر عليك هنا فليبسمل بسم الله يبل ماله بسم الله الرحمن الرحيم يبل قديه بسم الله الرحمن الرحيم يبالو كما جمريا يمن نجمر سيهون بتشانو كما جمريا يمن نجمر كهنا بسم الله الرحمن الرحيم نلالن ነገር ግን መካከል ላይ አንስተህ የምትቀራ ከሆነ መካከል ላይ አንስተሽ የምትቀሪ ከሆነ نعم تعوذ እንጂ ቢስሚላህ አይባልም ነው إلا في سورة التوبة سورة التوبة ላይ ብቻ ሲቀር فإنه سورة التوبة ላይ ليس يلم في أولها مجمريا ولا يلم سورة توبة سورة البراءة بالمتوقع سورة التوبة ላይ فإنه ليس في أولها مجمريا ولا يلم بسملة يلم سورة مالتنا لأن الصحابة رضي الله عنهم صحابة أشكل عليهم أشجراتهم حين كتابة المصحف قرآن بميصفوت جزء صحابة أشجراتهم النبي عليه الصلاة والسلام بالنجراوج قرآن بميصفوت جزء أشجراتهم أشكل عليهم أشجراتهم حين كتابة القرآن مصحف قرآن بميصف جزء مالتنا هل هي سورة التوبة مالتنا سورة مستقلة راسوان يشالت مأراف نتشن راسوان يشالت مأراف نتشن هل هي سورة مستقلة راسوان يشالت مأراف نتشن من سورة توبة هل هي أي سورة توبة مالتنا سورة توبة راسوان يشالت مأراف نتشن أو
በቂየቱል አንፋል ወይንስ የሱረቱል አንፋል ክፍል ነች? ከሱረቱል አንፋል ጋር ተያያዥነት ያለው ትስስርነት ያለው የሱረቱል አንፋል ክፍል ቀሪ ነው የሚለው ግራ አጋባቸው ሱሐባዎችን በወቅቱ ማለት ነው። ስለዚህ ፈፈሰሉ ሱሐባዎች ለዩት ማለት ነው። በይነሁማ በሁለቱ መካከል ልዩነት አደረጉ። አንኛው ሱረቱል አንፋል ተባለ፣ ያኛው ሱረት ተውባ ተባለ ማለት ነው። ፈፈሰሉ ለዩ በይነሁማ መካከላቸው በሱረት ተውባና በሱረቱል አንፋል መካከል ልዩነት አደረጉ ሱሐባዎች ማለት ነው። ቢዱኒ በስመለትን ያለ በስመላ ማለት ነው። በስመላ ሳያደርጉ ማለት ነው። وهذا الاجتهاد ይህ ደግሞ የሱሐባዎች ጥረታቸው በስመላ ሳያደርጉ ቢስሚላህ الرحمن الرحيم የሚለውን ሳይጽፉ በመካከላቸው ልዩነት ማድረጋቸው ልዩነት እንዳለ ማድረጋቸው هو المطابق ይሄ اجتهادቸው ጥረታቸው هو المطابق ተስማሚው ሙሱ ነው للواقع ከእውነታው ጋር ሲታይ ማለት ነው። ከእውነታው ጋር ሲታይ نعم ይሄ የነሱ اجتهادቸው ተስማሚ ሆኖ የምናገኘው ይሄ ነው። بلا ريب ያለምንም ጥርጥር ይላሉ ሼኹ هو المطابق ተስማሚው ሙሱ ነው የሱሐባዎች ጥረታቸው للواقع ከእውነታው ጋር ከተከሰተው ከእውነታው ከተጨባጩ ጋር ማለት ነው። بلا ريب ያለምንም ጥርጥር ለምን إذ لو كانت البسملة بسملة بتሆን ኑሮ قد نزلت የወረደች بتሆን ኑሮ في أولها سورة التوبة መጀመሪያ ላይ ማለት ነው። سورة التوبة መጀመሪያው ላይ بسملة بتورد ኑሮ ለበቂየት ትቀር ነበረ محفوظة የተጠበቀች ሆና ማለት ነው። بحفظ الله عز وجل الله يطبقات ሆኖ ትቀር ነበረ። نعم እንደ ሌሎቹ ምዕራፎች እያንዳንዱ ምዕራፍ መጀመሪያ መግባው ላይ ቢስሚላህ الرحمن الرحيم አለ። ሱረቱ ተውባ ላይ ቢስሚላህ الرحمن الرحيم የሚለው ወርዶ ቢሆን ከአላህ Subhanahu Wa Ta'ala ቢመጣ ዝክ ምዕራፍ ላይ ለበቂየት محفوظة እንደ ተጠበቀች ትቀጥል ነበረ። بحفظ الله عز وجل الله سبحانه وتعالى يطبقات ሲሆን ማለት ነው። بقوله تعالى الله እንዲህ ብሏልና إنا نحن نزلنا الذكر وإنا له لحافظون እኛ መልእክቱን ቁርአኑን ያወረድነው እኛ ነን ወኢና እኛ ደግሞ ለሁ ለዚህ ለመልእክቱ ለቁርአን ለሐፊዙን ከመበከልና ከመጥፋት ከመከለስ እኛ እንጠብቀዋለን ስላለ አላህ Subhanahu Wa Ta'ala። ምክንያቱም በስመላዎች አንድ ባንድ የቁርአኑ አካል ናቸውና ማለት ነው። ከአላህ Subhanahu Wa Ta'ala የመጡ ናቸውና ማለት ነው። ሱረቱ ተውባ ላይ መጀመሪያ ላይ ቢኖር ኑሮ ናም ሱሐባዎች ግራ ያጋባቸውም ነበረ። ስለዚህ ይጽፉት ነበረ። እዚህ ምዕራፍ ላይ ቢስሚላህ الرحمن الرحيم የሚለው አልወረደም ነው። ስለዚህ ሱሐባዎች ናም በእጅቲሃዳቸው ግራ ሲያጋባቸው ሲያስቸግራቸው ዝም ብለው ብቻ ቢስሚላህ الرحمن الرحيم የሚለውን ሳይጽፉ ፋሲል አደረጉበት። ሱረቱል አንፋል ራሱን የቻለ ምዕራፍ ይባላል። ሱረቱ ተውባ ራሱን የቻለ ምዕራፍ ይባላል። ቢስሚላህ الرحمن الرحيم የሚለውን ግን አላደረጉበትም ማለት ነው። ومن آدابها አሁንም ቁርአን በሚነበብ ሰዓት ማሟላት ያለብን ከሆኑት አዳቦች ስርዓቶች መካከል أيحسن صوته بالقرآن ويترنم به أيحسن صوته قرآن የሚቀራ ሰው نعم ድምጹን ማሳመር አለበት። ቁርአን በሚነበብ ሰዓት መሟላት ካለባቸው ስርዓቶች መካከል ቁርአን የሚቀራ ሰው أيحسن صوته ድምጹን ማሳመር አለበት። بالقرآن በቁርአን ድምጹን ማሳመር አለበት። ويترنم به ማጉረምረም አለበት። ድምጹን ከፍ አድርጎ ማጉረምረም አለበት። ድምጹን ማሳመር አለበት። ድምጽ ማሳመር هذا مما يؤثر على القارئ والسامع አዳማጩንም ራሱን አንባቢውም ላይ ተጽዕኖ የማሳደር አቅም ይኖራል ማለት ተጽዕኖ ይፈጥርበታል ማለት ነው። ቁርአንን በሚገባ ተአሙል እንዳደርገው እንዳገናዝበውና እንዳ ተደብር እንዳደርግ ነዓም ያደርገዋል ማለት ነው። ቁርአንን በሚገባ መልክ ነዓም እንዲረዳው እንዳስተነትነው ያደርገዋልና ቁርአን የሚቀራ ሰው ድምጹን ማሳመር አለበት። ወንድ ሴት የሚባል ነገር የለም። ወንድ ሴት ነገር ግን ሴቶች ባዕድ የሆኑ ወንዶች ካሉ ነዓም ድምጿን መቀነስ አለባት። ብቻዋን ከሆነች ቤቷ ከሆነች ባዕድ የሆኑ ወንዶች ድምጿን የማይሰሙበት ቦታ ከሆነ ነዓም እሷም ድምጿን ከፍ አድርጋ መቅራት አለባት። ለምን ለልቧ ለሷም ለልቧ ጥሩ ነው። ቁርአን ጋር ትገናኛለች ማለት ነው። ይሄ ነው አዳማጭም ካለ ይበልጥ ሱብሃንአላህ ይቆጣጠረዋል ማለት። ለዚህ ነው ድምጽ አላህ ጥሩ ድምጽ የሰጠው ሰው ቁርአን ሲያነብና አላህ ደግሞ
ጥሩ ድምጽ ያልሰጠው ሰው ቁርአን ሲያነብ አንድ አይደለም ልባችን ላይ የሚፈጥረው ተጽዕኖ ማለት ነው ያኛውን አጠግበውም ጥሩ ድምጽ አላህ የሰጠው ሰው ሲቀራ ስታዳምጠው ሰውነቱ ሁሉ ሱብሃንአላህ ይሽማቀቃል ልብህ ይሰበሰባል ልብህ ዓለም ለዓለም አይሽከረከርም አይዞርም ማለት ነው ስብስብ ይላል ማለት ነው በደንብ ያዳምጣል ማለት ነው ሱብሃንአላህ እኔ ይሄ የምቀራው ቁርአን ነው ወይ ብለህ እስከምትል ድረስ ማለት ነው ومن أدابها أن يحسن صوته بالقرآن ويترنم به لما في الصحيحين بخاري ومسلم يال حديث لنا مالته من حديث أبي هريرة رضي الله عنه أن النبي صلى الله عليه وسلم قال أبو هريرة يزقب حديث يا الله ملكني عليه الصلاة والسلام من الألو قال ما أذن الله لشيء الله سبحانه وتعالى آيات دامت مالتنا ما أذن الله مالت يعني ما استمع الله لشيء الله عند النجر آيات دامتم نعم أي ما استمع لشيء بلوال الشيخ ابن عثيمين شابراروت مالتنا الله عندك النجر آيات دامتم كما أذن اندم يدامته هلو يعني لشيء مما يسمع مالتنا يمسمى نجر هنا الله عندك النجر آيات دامتم كما أذن اندم يدامته تمساسي هنا لنبي لاند نبي مالتنا حسن الصوت طرو دمس يالو يهون النبي يتغنى دمس بمياسامر جزيه بالقرآن بقرآن يجهر به بسو يجوه مالتنا بقرآن اي يجوه دمس يمياسامر يهون النبي دمس اندم يدامته هلو للا نقر الله آيات دامتم سبحان الله حتى الله عز وجل بطرو دمس الله سبحانه وتعالى يا ورداتشو يهونو ملائكتوچ نبياتوچ ሲያነቡ الله عز وجل ያዳምጣቸዋል الله اكبر ይሄ ጥሩ ድምጽ በጣም ተፈላጊ ነገር ነው ማለት ነው ይሄ ምን ማለት ነው በሚለው ዑለማዎች ተነጋግረውበታል ይሄ ማለት የተቀና بالقرآن ስንል ቁርአን ማለት በነብዩ አለይሂ ሰላቱ ወሰለም ላይ የወረደ ነው كما اذن لنبي ያለው ለነብዩ አለይሂ ሰላቱ ወሰለም ነው ወይስ ለማንኛው ነብያቶች ነው አይደለም ለማንኛው ነብያቶች ነው ما اذن الله لشيء الله سبحانه وتعالى عند ነገር አያዳምጥም ማለት الله سبحانه وتعالى عند ነገር አያዳምጥም اي مستمع لشيء ማለት مما يسمع يسمع ነገር ሆኖ الله عند ነገር አያዳምጥም والله يسمع اصوات العباد كلهم الله የሁሉንም ባሮቹን ድምጽ የሚሰማ የሆነ ጌታ ነው الله የሁሉንም ባሮቹን ድምጽ የሚሰማ የሆነ ነው ነገር ግን ولكن استماعه لقراءة النبي عند نبي በሱ ላይ የወረደለትን መልእክት በሚያነብ ጊዜ الله ማዳመጡ هذا استماع خاص ለየት ያለ የሆነ ማዳመጥ ማለት ለየት ያለ እንጂ الله ሁሉንም ድምጽ የሚሰማና የሚያዳምጥ የሆነ ጌታ ነው ነገር ግን ይሄ ለየት ያለ لك الله سبحانه وتعالى الله عز وجل إن الله مع المتقين إن الله مع المحسنين عندما لو الله كهلم باروتو ጋር ሆኖ ያለ ግን አላህን ከሚፈሩትና በጎ ከሚውሉት ጋራ مع الصابرين ከታጋሾች ጋር ለየት ያለ የሆነ መዕያ እንደምንለው ሁሉ ማለት ነው እንጂ አላህ ሁሉንም ድምጽ ያዳምጣል እዚህ ላይ ግን ለየት ያለ የሆነ ድምጽ ያዳምጣል ለየት ባለ መልክ ያዳምጣል ማለት ነው كما اذن እንደሚያዳምጠው ሁሉ لنبيين ነብይ የሚለው እዚህ ቦታ ላይ ማንኛው ነብይ ነው የተፈለገው ማንኛውም ነብይ ነው የተፈለገው አንድ ነብይ ብቻ አይደለም እዚህ ቦታ የተፈለገው ማለት ነው يعني اي بقراءه كلام الله ማለት ነው يتغنى بالقرآن የሚለው كما اذن لنبي الله سبحانه وتعالى نعم لا نبي እንደሚሰማው ሁሉ حسن الصوت ድምጹ የሚያምር የሆነ ማለት ነው المراد به الجنس ይላል ማንኛው ነብይ ማለት ነው اي لصوت نبي من الانبياء ማለት ነው ከነብያቶች ውስጥ ያንዲ ነብይን ድምጽ እንደምናዳምጠው ሁሉ ግን ያ ነብይ حسن الصوت ጥሩ የሆነ ድምጽ ያለው የሆነ ማለት ነው يتغنى ማለት بمعنى يحسن صوته بحال قراءته ማለት ነው اي هذا النبي ይሄ ነብይ በሚያነብ ጊዜ ድምጹን የሚያሳምር ሲሆን ማለት የተገና ማለት بالقرآن የሚለው اي بقراءة كلام الله يا الله النجر بمنبب ማለት ነው أراد بالقرآن ما يقرأ من الكتب المنزلة من كلامه كالله كلام نعم يتورد يهونو مصحفوች በሚነበቡ ጊዜ ማለት ነው بالقرآن ማለት ቁርአን ማለት አይደለም
ቁርአን ብቻ በማለት አይደለም እዚህ ቦታ ላይ ከአላህ Subhanahu Wa Ta'ala የተወረዱ የሆኑ መጽሐፎችን በሚያነቡ ጊዜ ማለት ነው ሁሉም ነብያቶች ነዓም በነሱ ላይ ወህይ ወርዶላቸዋል ያንን በሚያነቡ ጊዜ ማለት ነው ለዚህ ነው እነ ዳውድ ዘቡሩን ሲቀሩ በራሪዎች እንኳን በሰማይ ላይ መብረር አይችሉ ነበር ቆመው ያዳምጡ ነበር ማለት ነው ሱብሃንአላህ ይሄ ጥሩ ድምጽ አላህ የሰጠው የሆነ ሰው ነዓም ቁርአንን بقدر ما يستطيع ሁላችንም በምንችለው ቀድር መታገል አለብን ማለት ነው ቁርአን ስንቀራ ድምጽ ማሳመር جمال الصوت في قراءة القرآن مما يعين على الخشوع والتدبر لدى القارئ والمستمعين كذا حديث من الردو نعم قرآن سنقرا دمس ما سامر خشوع عندي نورا يادرقال تدبر عندي نادر يادرقال عن باب يوم راس القرآن النقرا آدامات مالتهم إذن في هذا الحديث دعوة إلى تحسين الصوت بقراءة القرآن قدر الوسع والطاقة يتشلون يهل نعم متهجل اللبن قرآن سنقرام دمساتشنن لما سامر إيه من أداب تلاوة القرآن يمدب على النمر طيب ومن نعم وفيهما أهون بخاري ومسلم على زجبا أن البراء بن عازب يزجبوا تيونو رضي الله عنه قال سمعت النبي صلى الله عليه وسلم ملك تنيون سمتشاتو إلى البراء بن عازب يتبع الصحابي يقرأوا شانب سمواتو والتين والزيتون ببلسنا بزيت إملا له يملون يقرأ عن أنقذ شانب سمواتو في العشاء يا إشاء صلاة يسجدوا مالتهم يا إشاء صلاة يسجدوا والتين والزيتون يملون شانب سمواتو وما سمعت أحدا عندنا ما سموهن أحسن صوتا እጅግ በጣም የሚማርክ የሆነ ድምጽ አልሰማሁም منه ከመልእክተኛው أو قراءة ወይም እጅግ በጣም ማራኪ የሆነ ቅራአት እንደ መልእክተኛው በፍጹም አልሰማሁም ይላል ሱብሃንአላህ መልእክተኛው አለይሂ ሰላቱ ወሰለም በጣም ሰዎችን የሚማርክ የሆነ ድምጽ ነበራቸው ቁርአን በሚቀሩ ጊዜ ማለት ነው ይሄ ነው لكن ነገር ግን إن كان كهنا حول القارئ በሚያነበው ሰው ዙሪያ ማለት ነው በዙሪያው ካሉ احد عند አካል ካለ ዙሪያው በዙሪያው ማለት ነው አጠገቡ ላይ لكن ان كان حول القارئ ቁርአን በሚያነበው ሰው አጠገብ ካለ احد عند አካል يتأذى የሚታወክ የሆነ ማለት ነው የሚታወክ የሆነ ሰው ካለ ቁርአን ከሚያነበው ሰው አጠገብ ማለት ነው بجهره ድምጹን ከፍ በማድረጉ ምክንያት የሚታወክ ሰው ካለ في قراءته ቁርአን ሲቀራ ድምጹን ከፍ በማድረጉ ምክንያት የሚታወክና የሚረበሽ ሰው ካለ ከናኢሚ ለምሳሌ የተኛ ሰው አለ ማለት ነው ወልሙሰሊ ወይም ሶላት የሚሰግድ ሰው አለ ወነህዊሂ ማለላም ከሚሰግድና ከተኛ ሰዎች ሌላም የሚታወክ የሚረበሽ ሰው ካለ فإنه لا يجهر ድምጹን ከፍ ማድረግ የለበትም ጀህራን መጮህ የለበትም يشوش عليه ግራ እንዲጋባ በሚያደርገው መልክ ማለት ነው ያኛው ሰው ማለት ነው ሰላም የሚነሳው በሆነ መልክ ግራ በሚጋባው መልክ ያኛው የሚሰግደው ሰው ወይም የተኛው ሰው በሚረበሽበት የሚሰግደው ሰውም ግራ በሚጋባበት መልክ ድምጹን ከፍ ማድረግ የለበትም አው يؤذيه ወይም በሚያውከው መልክ ድምጹን ከፍ ማድረግ የለበትም لأن النبي صلى الله عليه وسلم يا الله سبحانه وتعالى ملكتኛ خرجات وطوا على الناس بسوች ላይ ማለት ነው وهم ሰዎች يصلون እየሰገዱ ويجهرون بالقراءة እየሰገዱ ያለ ሁሉም ለብቻ እየሰገዱ ድምጻቸውን ከፍ አድርገው ይቀራሉ ማለት ነው አንዱ ሰሃቢ ይዛ ቆሟል ይሰግዳል ድምጹን ከፍ አድርጎ ይጮሃል ድምጹን ከፍ አድርጎ ይቀራል ማለት ነው ሌላኛው ሰሃቢ እንዲሁ እየሰገደ ድምጹን ከፍ አድርጎ ይቀራል ቁርአን ማለት ነው በዚህ ሁኔታ የአላህ መልእክተኛ አለይሂ ሰላቱ ወሰለም ሰሃቦች ጋር መጡ ማለት ነው فقال النبي صلى الله عليه وسلم ይሄንን ድርጊት ካዩ በኋላ የአላህ መልእክተኛ አለይሂ ሰላቱ ወሰለም ምን አሉ ይሄን ድርጊት ካዩ በኋላ የአላህ መልእክተኛ አለይሂ ሰላቱ ወሰለም ምን አሉ إن المصلي سجد سؤاله يناجي ربه كجيتاو كانوا يميويايو كجيتاو كالله سبحانه وتعالى كانوا يميويايو قالوا ملكنا عليه الصلاة والسلام سلذي فلينظر يملكة سجد سو بما يناجيه به كمان جاء يتوين دهنا نعم رقابلو يجنزب فلينظر يملكة بما يناجيه به የሚወያይበት የሆነውን ነገር
رجع بلو يجنازب ولا يجهر أي شهال بعضكم كفلاته على بعض بكفل لي في قرآن بمتكرو جزي بلو ملكنا عليه الصلاة والسلام تنقروا لنا صلاة المسجسو كان لا دمسن كفادرجه نعم عاد تقرانو يتنيا سو كان لا أولم يتنيا سو بمر ربشبت ملك دمسن كفات تدرجه آليا قرآن سنقرا طروبه هنا دمس بمتشالو لك مالتنا الله بسته لك مالتنا دمسن كفادرجه مقرات يا قرآن بمن نبب جزء ما مولات كالبن آدابوش سرعاتوشنا دمبوش مكاكل عنده هنا مالتنا لو اندم نسيتم ሴቶች ያው ስርዓቱን በጠበቁ መልክ ወንዶች በማይረበሹበት መልክ ማለት ነው رواه مالك في الموطأ امام مالك موطأ ላይ የዘገቡት وقال ابن عبد البر ብለዋል وهو حديث صحيح የሆነ ሐዲስ ነው ብለዋል ማለት ነው ومن ادابها አሁንም ቁርአን በምንቀራ ጊዜ መጠበቅ ካለብን ስርዓቶች ደንቦች መካከል يمدبال أن يرتل القرآن ترتيلا قرآن بزقتا منبب الله قرآن بزقتا منبب رقاب له ترقاقته مالتنا أخير السورة لي لما يدرس إلى اللم ألا مهمون اللبج أني باندكن نعم بهولتكن بسوسكن آكتمك يمي لو أيضا لم يفلقوا وأنه رقاب له إياقنا الزبك مقراتنا يفلقوا ومن أدابها أن يرتل القرآن بزقتا منبب ترتيلا بزقتا منبب مالتنا لقوله تعالى الله سبحانه وتعالى اندي سلسلة قلتها ورتل القرآن ترتيلا قرآن بزقتا منبب الله سبحانه وتعالى قرآن بزقتا منبب التروارات مالتنا إني هني هل منبب يالله إيالك لما ورات هني هل أكتم يالله إيالك لما ورات أتشكل ይሄ አይደለም የሚፈልገው ሐቂቃ ይሄ አይደለም ብዙ ሰው እየተሸወደበት ያለ ጉዳይ ነው ይሄ ورتل القرآن ترتيلا قرآن بزقتا አንብብ ነው የሚለው አላህ Subhanahu Wa Ta'ala فيقرأه قرآن የሚያነብሰው ማንበብ አለበት بتمهل በተረጋጋ ሁኔታ ማለት ነው بتمهل በተረጋጋ ሁኔታ بدون سرعة ሳይጣደፍ ሳይፈጥን በተረጋጋ ሁኔታ ቁርአንን ማንበብ አለበት لأن ذلك بترقاقه نيتا قرآن بزقتا منبب أعوانو يبلت يقزوال لنا لانبابيو مالتنو على تدبر معانيه يقرآن ترقموشن بقرآن بميانبو قالوس من اند تفلقبت تدبر لما رق لما استوال لنا لما الجنازب يقزوال بترقاقه نيتا نعم بزقتا منبو مالتنو وتقويم حروفه يقرآنهم حروفوشن ፊደሎችን ለማስተካከልም ያግዟል ተቅዊም ማለት بمعنى تعديل ለማስተካከል ያግዟል ፊደሎችን ወአልፋዚሂ ቃላቶችንም ቁርአን ውስጥ ያሉ ቃላቶችን ቁርአን ውስጥ ያሉ حروፎችን ፊደሎችን ለማስተካከልም ያግዛል ረጋ ብለህ የምታነባው ከሆነ ማለት ነው አሊያ እየተባበርክ የአላህን ከሊማ እየተባበርከው ትሄዳለህ ያለ ተደቡር ማለት ነው አደጋ ላይ ትወድቃለህ وفي صحيح البخاري أن أنس بن مالك رضي الله عنه أنه سئل عن قراءة النبي صلى الله عليه وسلم في صحيح البخاري الحديث أنس بن مالك تطيقوا نبي عليه الصلاة والسلام قرآن سيكروا اندت أدرقوا نبر يميكروت تطيقوا سئل عن قراءة النبي صلى الله عليه وسلم فقال يا الله ملك تنيالو كانت مدا عذرا فقال أنس ملكينو فقال أنس كانت مدا يعني أن أنس بن مالك رضي الله عنه أنه سئل عن قراءة النبي صلى الله عليه وسلم فقال أي أنس ملكنا أنس بن مالك نعم رضي الله عنه من ألا كانت مدا يا نبي عليه الصلاة والسلام قراءة ما كانت يعني ذا مد والمد هو إطالة الصوت عند النطق بالحرف ملكنا عندي سو حرف وتن سنقراتشو في دلوتن سنقراتشو دمصن نعم مزرقات مالتهم ملتت مالتنا كانت نبرت مدا مالت بمعنى ذات مد يلتطوت نبرة يسبو نبرة مالتنا ثم قرأ كذب آنبب مان أنس بن مالك آنبب بتكبر لياساياتشو اندس أدرقوا ملكتنيو يكرون نبرة مالت نعم فقال أنس بن مالو كانت نبرت يا نبي عليه الصلاة والسلام قراءة نبرت ذا من مدا يعني ذا مد
በጣም ያስረዝሙ ነበረ ካለ በኋላ ثم قرأ أي أنس بن مالك አነበቡ يعني ليوضح ذلك بالمثال ማለት በምሳሌ ለሰዎች ይገልጽላቸው ዘንድ አነስ አነበበ بسم الله الرحمن الرحيم የሚለውን አነበበ የሙዱ የሚስብ ሲሆን አነስ ማለት ነው بسم الله የሚለው ላይ የሚስብ ሲሆን يعني يمد የሚባለው ምንድነው ما كان في كلامه من حروف المد واللين وذلك بالقدر والشرط المعروف في علم التجويد علم التجويد ላይ የተቀመጡ የሆኑ አዳቦች ስርዓቶች አሉ በእነዛ ልክ ማለት ነው ዝም ብለህ እንደፈለክ መለጠጥ የለብህም እንደፈለክ መገተት የለብህም ማለት ነው የተቀመጠ አደብ አለ ስርዓቱን በጠበቀ መልክ የሙዱ نعم ثم قرأ بسم الله الرحمن الرحيم يمد የሚስብ ሲሆን بسم الله የሚለው ላይ بسم الله የሚለው ማን ነው في ألف لفظ الجلالة نعم مدا أصليا مالتنا بسم الله الله سنن نعم ألف سلالة مالتنا يهب مد أصل يبالو لا يمانو ويمد أهلم يميسر سوان أنس الرحمن ملولا يعني الألف بعد الميم الرحمن نعم ويمد أهلم يميسر سوان الرحيم في الياء يألي مالتنا بذي ملك نقراتشو مالتنا أنس አሳያቸው ማለት ነው መልእክተኛው አለይሂ ሰላቱ ሰላም አላህ ስላዘዛቸው ወረቲል القرآن ترتيلا ቁርአንንም በዝግታ አንብብ ስላላቸው በዚህ መልክ ነበር ያነቡ የነበረው በማለት አነስ መልስ መለሱላቸው ማለት ነው وسئلت سلمة رضي الله عنها سلمة تጠየቀች عن قراءة النبي صلى الله عليه وسلم ስለ ነብዩ عليه الصلاة والسلام قراءة تጠየቀች فقالت سلمة لك كان نبي محمد عليه الصلاة والسلام ነበሩ አለች يقطع قراءته آية ايو عند انكز እያደረጉ መልእክተኛው عليه الصلاة والسلام يقوم نبره يقرارጡት ነበረ ማለት يقطع ማለት بمعنى يعني كان يقيف ማለት على الآية آية በርካታ አንቀጾች ሲመጡ እያንዳንዱ አንቀጽ ላይ ይቆሙ ነበረ መልእክተኛው عليه الصلاة والسلام ማለት وكان يعني في الصلاة وغيرها له صلاة مسلم ሊሆን ይችላል ከሶላቱ ውጭ ሊሆን ይችላል يقطع ይቆራርጡት ነበረ ቅራአታቸውን አየተን አንቀጹን እየጠበቁ ማለት ነው አንቀጹን እየጠበቁ ማለት ነው ለምንድነው ከተባለ ይሄ ليبين لمن وراءه معانيها ከኋላ ለሚያዳምጧቸው ሰዎች ትርጉማቸው ግልጽ ይሆንላቸው ዘንድ ይላል كان يقطع قراءته آية بسم الله الرحمن الرحيم يقول تمام الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين عندي يدرجوا يقرأون برا يميكروا ينبروا مال رواه أحمد وأبو داود والترمذي يقول من إنه ترتيل يبالو بتمهل بزقتا يا لفتنة مقرأ ملوث يكتلنا مالتنا وقال ابن مسعود رضي الله عنه عبد الله ابن مسعود يتبع الصحابي عنده لالو لا تنفروه نثر الدكل ولا تهذه هذ الشعر طيفوا عند أجائبه وحركوا به القلوب ولا يكن هم أحدكم أخير الصورة الله أكبر وقال ابن مسعود رضي الله عنه عبد الله بن مسعود يتبع الصحابي عنده لالو لا تنفروه أي لا تنفروا القرآن ضمير يملسوا ودا قرآن قرآن نثر التدرجوت لا تنفروه قرآن أتوروت مالتنا لا تنفروه قرآن أتوروت بمعنى أي لا ترموه مالتنا أي لا ترموه بكلماته من غير تأمل كما يرمى الدكال لك الدكال مالت أي رديء التمر مالتنا قشاشا يهونا تمر ستاقنيو قمت ساتساتت اندمت وروروت اللو قرآن نمبزا ملك أتوروت سبحان الله عندي سو أقاطم يهونو أفوس رديء يهونا تمر كاس قبا وداونو أوتو يميورو اندزا قرآن نم أسفنتراتو أتوروت سبلاتو أتروتو مالتاتو سبحان الله لا تنفروه أي لا تنفروا القرآن قرآن أتوروت نسر الدكالي نسر مالت مورورن أتوروت الدكالي دكال بلو مالت بفتحتين دكال بلن بفتح الدال والقاف وهو رديء التمر يتمر قشاشا مالتنا قمتي ما يستو يهونا تمر اندمت وروروت له
ቁርአንንም በዛ መልክ አትወርውሩት ሱብሃንአላህ ይሄ ቆሻሻ የሆነው ግምት የማይሰጠው ተምር فإنه لرداءته لا يحفظ ولا يلقى ግምት نعم لا يحفظ ويلقى ግምት አይሰጠውም ሰዎች አይጠብቁትም እንደፈለጉ ይወረውሩታል ሰዎች ማለት ነው ቁርአንንም በዛ መልክ አትወርውሩት በማለት ኡማውን መከሩ ابن مسعود رضي الله عنه لا تنفروه قرآن أتورورت لتردق لي يعني ግምት የማይሰጠው የሆነ ተምር እንደሚወረወረው ሁሉ አትወርውሩት ከአንደበታችሁ ቁርአንን ማታቸው ነው ረጋብላችሁ አገናዝቡት ولا تهذه هذ الشعر ልክ ግጥምን ሰዎች በፍጥነት እንደሚያነቡት ሁሉ በዛ መልክ ቁርአንንም በፍጥነት አታንብቡት ولا تهذه هذ ብሎ ማለት شدة الإسراع በፍጥነት መጓዝ ማለት ነው በፍጥነት መጓዝ መሄድ ማለት ነው ግጥም የሚገጥሙ ሰዎች ስለ ግጥሙ ስለ ትርጉሙ ስለ ምኑ አይደለም ያጨናንቃቸው ዋናው ቃላቱን እንዲገጣጠምላቸው እየቆራረጡ ያፈጠኑ ቃላቱን እንዲገጣጠምላቸው ብቻ ስለሆነ ልክ እንደ ገጣሚዎች ግጥምን በፍጥነት እንደሚጠቀሙት ሁሉ እናንተም ቁርአንን ስታነቡ በፍጥነት አትገልገሉት ولا تهذه በፍጥነት نعم አትገልገሉ አሉ هذا الشعر ولا تهذه هذا الشعر لك ግጥምን በፍጥነት እንደምትገለገሉ ሁሉ ማለታቸው ነው يعني نعم لك ግጥም የሚገጥሙ የሆኑ ሰዎች نعم يقرؤون شعرا مسرعين غير متدبرين ማለት ነው ስለ ግጥሙ ምንም ነገር ግምት ሳይሰጡ ሳያገናዝቡ በፍጥነት እንደሚገለገሉት ሁሉ ቁርአንንም በዛ መልክ አትገልገሉት ማለት መከሩ ማለት ነው ابن مسعود رضي الله عنه نعم كيف قالوا قوم بلوا رقابلوا ترقاقوا قوم بلوا عند أجائبه قرآن بتام የሚገርሙና አስደናቂ ነገሮች አሉት ቁርአን በጣም አስደናቂ ነገሮች አሉት ጅኖች እንኳን ለተወሰነ ጊዜ إنا سمعنا قرآنا عجبا إنا سمعنا قرآنا عجبا እጅግ በጣም አስገራሚ አስደናቂ የሆነን ቁርአን ሰማን አደመጥን ያሉት ቁርአን በርካታ አጃኢቦች አሉት ስለዚህ ክፉ ቆም በባሉ عند أجائبه أصدناكنا أصقرامي هونو نقروش لاي رقابلاته أقنازباتشوال وحركوا به القلوب بقرآن لبنا وچين كسكسواتشو لبوش ما كسكسا لباتشو سبحان الله يتنيو لبوش دكما يهونو لبوش بشتنيا هونو لبوش من كسا لباتشو بقرآن له وحركوا به بقرآن كسكسو أنكساكسو القلوب لبنا وچين أنكساكسواتشو ولا يكن أيهن هم أحدكم يندسوا حسابوا يميتنا أنكو تنكتوا لهن أي قبام أخير الصورة يندام أراف مجر شواملة مجر شلي مدرسة هيدا لم يتنا أنكهم يقبوا هلا تشنمقا يالي بشتاء الله يزن اللي كاله نمسلقرين إني على كتم كن قلي بسامك يا كتمال بورا كتمال برمضان إني على يا كتمال اندبال بتشه آخر الصورة ماتهم بجمر لي جمرا بقرافوا لي የሚያጨናንቀው አኺረ ሱራው ነው ማለት ነው ይሄ መሆን የለበትም ረጋበል ተረጋጋ በተረጋጋ መንፈስ نعم ቁርአንን በሚገባ አንብበው ቁርአንን አገናዝበው ቁርአን የወረደው ለዚህ ነው አላህ Subhanahu Wa Ta'ala ቁርአንን ሲያወርደው نعم በተአሙል እንድናነበው ነው ማለት ነው በተአሙል ነው ቁርአን ሲወርድ ይሄ ነው ሐቂቀተን ሁላችንም ላይ ያለ በሽታ نعم ይሄ በሽታ ደግሞ ዝም መባል የለበትም መድኃኒት ያስፈልገዋል ቁርአን የወረደበት ዋናው ጋያው كتاب أنزلناه إليك مبارك ليدبروا آياته ይሄ ነው በቃ ይሄ ነው ተደብር ያስፈልጋል ለተደብር ነው ቁርአን የወረደው ስለዚህ ዝም ብላችሁ ቆሻሻ የሆነ ተምር ካባችሁ እንደምትወረውሩ ሁሉ ወይም ግምት ሳሰጡት ባገኛችሁበት ቦታ እንደምትጥሉት ሁሉ ቁርአን ዝም ብላችሁ መወርወር የለባችሁም ግጥም የሚገጥሙ ሰዎች نعم እንደሚያሯርጡት ሁሉ ማጣደፍ የለባችሁም ቂፉ እንደ አጃኢቢሂ እጅግ በጣም አስገራሚ የሆኑት ነገሮች ላይ ረጋ ብላችሁ አገናዙ ይላሉ وحركوا به القلوب ولا يكن هم احدكم يعني ሰው አላማውና ጭንቀቱ ሊሆን አይገባም አኺራ ሱረቲ
ስራው መጨረሻ ላይ መሆን የለበትም اخرجه ابن ابي شيبه የዘገቡት ማለት ነው ولا باس ይላሉ ሼክ ኢብኑ ዑሰይሚን ረሂመሁላሁ ተዓላ ችግር የለውም ቢሱርዓቲ ቢፈጥን ችግር የለውም አሉ التي ያቺ ፍጥረት ግን ليس فيها በውስጧ የሌለ ሲሆን اخلال እንከን በማይመጣ መልክ ማለት እንከን በማይፈጥር መልክ ማለት ነው باللفظ قالوا ላይ እንከን በማይፈጥር መልክ ቢፈጥን ችግር የለውም باسقاط بعض الحروف ከፊል ፊደሎችን በመጣል ማለት ነው ሲፈጥን አንድ ሰው ከፊል ፊደሎችን የማይጥል በሆነ መልክ ከሆነ ችግር የለውም ማለት ولا بأس بالسرعة التي ليس فيها إخلال إن كان بما يفتر ملك باللفظ قالوا لي مالتنا بإسقاط بعض الحروف كفيل في دلوشن بمتال مكنياتهم كفيل في دلوش كودكو إن كان تفتر مالتنا أو إدغام ما لا يصيح إدغامه ويم لك يما يقباو يهون النجر بما يتفلك ملكو مالت أي نعم يعني بإسقاط بعض الحروف أولم إخلال ما يمتعو من دنو بإدغامي بما تشفلك ما لا يصيح إدغامه ما تشفلكو يما يقبان نقل لتشفلك يما يقبان بما تشفلك إن كان ما يمتاك هنا إدغامي مدرقوا له عنده كلا يوقع متشفلك الله سنزل لتشفلك يما يقبان نعم يما يتشفلك هنا مالتنا التي ليس فيها إخلال إن كان يللبتك هنا باللفظ قالوا لي إن كان يمتاو من دنو عندنا بإسقاط بعض الحروف كفيل في دلوشن بمتال ويم ደግሞ أو إدغامي بمتشفلك ما لا يصيح إدغامه لتشفلك ما يقبل هنا مالتنا فإن كان فيها إخلال قرآن بميقرا جزي بميفتن ساعات مالتنا فإن كان فيها مالت أي بهذه السرعة مالتنا بذلك فتنة السكال إخلال إن كان يميفترك هنا باللفظ قالوا لي كثير في دل بمتال هون يشنان ويم ما يتشفلكم بمتشفلك هون يشنان فهي حرام فهي من أي هذه السرعة إيش مفتن إيش متادف قرآن ستكنا حرام يهونبها حرام ነገር እየፈጸምክ ነው ከአላህ አጅር አገኛለሁ ይልክ حرام ላይ እየወደክን ያለው ማለት ነው الله اكبر لانها تغيير للقرآن قرآن መቀየር ነውና قرآن መቀየር አለበትና حرام ይሆናል ያን ጊዜ ይላል ጥንቃቄ እናድርግ ሴቶችም ወንዶችም ቁርአን በመናነብ ወቅት ማለት ነው ቁርአን በመናነብ ወቅት ጥንቃቄ ያስፈልገናል ማለት ነው حرام ነገር ላይ እንዳንወድቅ ማለት ነው ومن أدابها أونم قرآن بمن نبب ساعات سوّج لتطبقواتشو يميقبواتشو كهونو سرعاتوش مكاكل قرآن بمن نبب ساعات لنموالاتشو لنطبقاتشو يميقبو تقبي هونو آدابوش إنا دنبوش إنا سرعاتوش أي يسجد سجود مادرك إذا مر بميال في جزء بآية سجدة يلبت بهنا أنت تستاقب سيالف سجود مادرقو من أداب تلاوة القرآن نمرت سجود مادرقو من أداب تلاوة القرآن مهون موك اللبن مالتنا طيب وهو نعم هي يميان بوسو دقمو سجود سيادرك على وضوء بوض لي مهون اللبت في أي وقت بمان يوم جزيهن في أي وقت كان بمان يوم جزيهن من ليل لليتم يهن أو نهار كان يهن ليتم يهن كان بمان يوم جزي بوض لي هنو قرآن يميقرا سو آية السجدة سيمتا سجود مادرقو من أداب تلاوة القرآن قرآن يميانبو سوّج يمولوات شو يمي تبك بات شو كهونو آدابوش سرعاتوش يمدبال يهي لالو الشيخ رحمه الله تعالى أو الشيخ من يالونو بوضو يهون يالونالو بوضو يهون يملو علماء السنة يحسب لجنة اللاتو في اشتراط الطهارة في سجود التلاوة قرآن كرتو عندسو سجود بميادر جزية بوضو قرآن كرتو مالتنا سجود بميادر جزية بوضو لي مهون اللبت وينس يلبتم يميلون بتملكته علماء يحسب لجنة تفطر باتشوال مالتنا علماء يحسب لجنة تفطر باتشوال ولا الثانية أقوام الله يمجمل أقوام تشترط الطهارة لسجود التلاوة إلى سجود التلاوة لما أدرك قرآن كرتو عندسو سجود لما أدرك طهارة شرطنا ولا يصيح إلا بها يا لسوا تقبينت يلوم يملو علماء كان بوض لي مهون اللبت قرآن كرتو سجود ما أدرك سو مالتهم أي نعم مكنياتهم إيه عندما الرجاء ساقربوا
يا الله ملتني عليه الصلاة والسلام اندي له قالوا لا يقبل الله صلاة بغير طهور لكن ده صلاة تدرجو مالتنا عند صلاة أدرجوت سجود سلتبال مالتنا يا لا طهارة الله أي يقبل بلوالنا يعني يهن حديث إنما رجاء الربط أنه يدخل في عموم السجود سجود ملوش يقبل بلوال لأنه صلاة في الحقيقة أولى تتاي عند صلاة نبلوال سلزل يشترط له ذلك لك ركوع عند اللو صلاة يهون الركوع يالله صلاة طهارة وضوء شرط عند تدرجه له سجدة تلاوة عليهم شرط نو يالو علماء يشحلو سجود نو سجود لما درج لك عند سجدة سهو سجود السهو يالبس سهو صلاة يرسى هنا سهو مالتنا نعم رسولك وطابها لا سجود السهو يالبس بيوتا كسولة السلامتو وضوء أفرسو كفرس بኋላ ቢያስታውስ ውዱ አድርጎ ስጁድ ሰሁ ማድረግ እንዳለበት የምን ማጥራጥም ሶላት ስለሆነ ስጁድ ማድረግ አለበት ስጁድ ሰሁ ላይ ማለት ነው ስጁድ ሰሁ ላይ ሸርጥ እንደተደረገ ሁሉ አሁንም ቁርአን ቀርቶ ስጁድ ትላዋ ላይም እንዲሁ ሸርጥ ነው የሚል አቋም ያላቸው ዑለማዎች አሉ ሌሎቹ ዑለማዎች ደግሞ الطهارة ليست شرطا لسجود التلاوة سيد التلاوة ላይ ሸርጥ አይደለም هذا قول بعض السلف የከፊል ሰለፎች ንግግር ነው اختيار البخاري إمام البخاري يمرطت ينو وابن تيمية شيخ الإسلام ابن تيمية يمرطت ينو والصنعاني والشوكاني وابن باز إن ابن باز يمرطت ينو شرط أيضا لن يملوا مالنا لمن في أحاديث سجود التلاوة عند ميتكم هنا حديث وشلاي يلمنا ما يدل على اعتبار أن يكون الساجد متوضئا قرآن ترتو سجود من يدرق سو وضوء يدرق يمل عند زقبا يلمنا ቁርአን የቀራሰው ስጁድ ማድረግ አለበት የሚሉ ዘገባዎች አሉ እነዛ ዘገባዎች ውስጥ ውዱ ያድርግ የሚል አንድም የለም እንዲሁም ደግሞ ከነብዩ አለይሂ ሰላቱ ወሰለም ጋራ من حضر تلاوته ቁርአን ሲቀሩ መልእክተኛው በቅርብ ሆነው የሚያዳምጡ ሰዎች ስጁድ ያደርጉ ነበር ወለም ينقل انه امر احد منهم بالوضوء ውዱእ አድርጉ ብሎ መልእክተኛው ተናግረዋል የሚል የለም ويبعد أن يكونوا جميعا متوضئين كلهم من نبي عليه الصلاة والسلام قالوا ሁላቸውም ውዱእ ያደርጋሉ ብሎ ማለት ደግሞ ሩቅ ነው ውዱእ የሌለው ሰው ሊኖር ይችላል ውስጥና ማለት አይ نعم ቁርአን መቅራት ስጁድ ማድረግ እንዲሁ ቁርአን ቀርቶ ቁርአን ስጁድ ማድረግ أفعال خير مندوب إليها نعم مأجور فاعلها أجر ያለበት የሆነ መልካም ተግባር ነው አጅር የሚያገኝበት የሆነ አንድ ሰው መልካም ተግባር ነው ስለዚህ من العلماء فمن ادعى المنع فيها في بعض الأحوال كلف أن يأتي بالبرهان بالوال إيه هنا قرآن مقرات عندهم قرآن كرتو سجود مادرج أفعل خير ملكام سرانو مندوب إليها تودى جنة الله هنا مأجور فائلها تكبر ويمنا درجته آجر يمنا جنبت مالته سنزل فمن ادعى المنع ما كلكل يموجته ونسو فيها في بعض الأحوال كفل هنيتا وشلي يمي كلكل ونسو يموجت سو كله كل فاجئة بالبرهان مرة أمتى يبالد مرة أمتى عندي سو قرآن قرأ طيب قرآن مقراته عبادانه قرآن سيكنا سجود التلاوة متى سجود ما درقوم عبادانه إيهن العبادة وضوء لله ما درقات تشلم سجود ما درقات تشلم بلا لما قد مرة أمتى كخير نجر سوتش خير نجر انديسر لما قد مرة جايزة وما قد يالبهن بك إيهنو بديناتشن ما من يوم نجر لي سوتش خير نجر كمسرات لما قد الله فيك يما يسافر هنا باقي مرة جايزة ما قد يالبه باقي مرة جايزة ما قد يالبه على سوتش مكلكل يالبه ما دقل يتورك الله خير سران دي انديسروا ما درج كبرنا باقي مرة جايزة متكلكلات شو مالتهم منالو قراءة القرآن والسجود فيه أفعال خير مندوب إليها مأجور فائلها فمن ادعى المنع فيها في بعض الأحوال كلف أن يأتي بالبرهان بكي هنا مرة جاء ممطة اللبت سبحان الله إيه هنا على كل حال تيجي كل يوم من ما ينت مرة جاء يلمنه من ما ينت مرة جاء يلم إيه هنا من قالوا هي أقوم على علماء وجه أنه صح الدليل أن ما لم يكن ركعة تامة ملو ركعة ياله ليلالو أو ركعتين ويملت ركعة هنا فصاعدا فليس صلاة إلا لمالو والسجود في قراءة القرآن قرآن كقرب على سجد مارك ليس ركعة ولا ركعتين عند ركعة ما لله ولا ركعة ما لله فليس صلاة ما لله
وإذ ليس هو صلاة كالهون دقمو فهو جائز بلا وضوء يا لوضوء يتشالال صلاة كالهون يا لوضوء يتشالال وللجنوب جنوب لهون سؤال وللحائد ورابا لا ليس يتم وإلى غير القبلة أياتوت جنوب هنا سوم يتشالال وللحائد ورابا يمتيش يتم ሌላ ሰው ሲቀራ ልታዳምጥ ትችላለህ ወይ ምሳሌ ቀራት ትችላለች أي نعم وإلى غير القبلة يا لا قبلة ወደ قبلة ሳይዞር كسائر الذكر عند ሌሎቹ አዝካሮች ነው አሉ ቁርአን ቀርቶ ሱጁድ ማድረግ ሱብሃንአላህ ጁኑብ የሆነ ሰው ዚክር ማድረግ እንደሚችል የወራባ የምታይ ሴት ዚክር ማድረግ እንደምትችል ወደ ቂብላ መዞር ሸርጥ እንዳልተደረገባቸው ሁሉ አሁንም ነዓም ቁርአን ጋር የተሳሰረ የሆነው ሱጁድ ቲላዋ ወደ ቂብላ መዞር አይጠበቅብህ ጁኑብ የሆነ ሰው ማድረግ ይችላል ሐይድ ላይ ያለ ሴትም ማድረግ ይችላል ወላ ፈርቃም ምንም ከውዱእ ጋር ማነው ከአዝካሩ ጋር ምንም የሚለየው ነገር የለም ምናሉ إذ لا يلزم الوضوء وضوء قدة አይሆንምና إلا للصلاة فقط ለሶላት ብቻ ነው አላህ ውዱእን ግዴታ ያደረገብን إلا للصلاة فقط إذ لم يأتي بإيجابه وضوء ግዴታ ነው የሚል መረጃ አልመጣም لغير الصلاة نعم كصلاة وجه ላለ ነገር ውዱእ ማድረግ ዋጅብ ነው የሚል አልመጣም قرآن مالمتام ولا سنة مالمتام ولا إجماع يقرأ سنة ملم ولا قياس ملم إن هذا يتك محل من يوم وتلي مرجع يلم سنة نو نعم قرآن لما قرأت ضمار سنة نو أذكروش لما قرأت ضمار سنة نو نعم ولا طواف لما درجون ولا قرآن واجب نو يمل لم يأتي بإيجاب الوضوء لغير الصلاة قرآن ولا سنة ولا إجماع ولا قياس يلم ስለዚህ ትክክለኛው ስጁድ ቲላዋ ላይ نعم ውዱእ ሸርጥ ነው የሚለው نعم ተቀባይነት የለውም ግን አደብ ነው نعم አደብ ሱና ነው የሚለው ውስጥ نعم አንጣላ አዝካሮችን ሁሉ ለመገልገል ውዱእ ማድረግ ሱና ነው እያልን ያለ ነው ዋጅብ ነው የሚለው ግን ሰዎች ይሄ ነገር ዋጅብ ነው ውዱእ የለህም እናንተ ስጁድ ቲላዋ መውረድ አትችልም ብለን ለማገድ በቂ መረጃ አምጣ ነው ሰዎች ኸይር ነገር ከመስራት ማገድ ከባድ ነው ማለት ነው በቂ መረጃ ሳይኖርህ ማለት ነው በቂ መረጃ ይዘህ ሰዎችን ከልከላቸው ነው طيب شيخ من قالوا ومن آدابها أن يسجد إذا مر بآية سيدة باللبت آية لا يسالف ما نمشي درس سجود ما درجو من آداب تلاوة القرآن والو وهو على وضوء بوضوه رجال في أي وقت بمان يوم جزء كان بمان يوم وقت من الليل اللي تمهون أو نهار كان هنا فيكبر للسجود سجود سادرق الله أكبر يبلل سجود سادرق قرآن نعم آية سجد على درس نعم سيورد الله أكبر يبلل ويقول يبل سبحان ربي الأعلى يبل سبحان ربي الأعلى يبل كذا وش يلا أذكار يجلجل يملو حديث ضعيف لك صلاة لا عندما تجلجلونه سجود ستادرك سيدتي عليه يمتجلجلوا منه سبحان ربي الأعلى يبلل ويدعو دعاء يدرك يفلقون دعاء ما درك يشلا بشريعة يصدق هنا هم مالتنا ويدعو دعاء يدرك ثم يرفع كزام كنا يدرك من السجود كسجود راس كنا يدرك ثم يرفع نعم من السجود يو رأسه مالتاتونه راس كنا يدرك بدون تكبير الله أكبر سائلنا ولا سلام يا لا سلام تامرة السلام عليكم مايلم الله أكبر مايلم وده سجور سورد قلب بلو وده سجور سورد من يبلي يالونهم الله أكبر بلو يورنا فيكبر للسجود سورد قرآن كراسه تسيد عليك درسه ولا الله أكبر بلو يورج طيب فيكبر للسجود كنت ولا يقرأ كونه بذو كنت مالكبت مالته قومه يقرأ كونه تورد الله مالته مكناتهم سجود مدرجو كنت تبلو سلهونه مالته እንጂ ቁጭ ብለህ እየቀራህ ቆመህ ስጁድ አድርግ ቆመህ እንደገና ተምዘግዘው ስጁድ ወረዳ አይደለም ቁጭ ብለህ ያለ እዛው ናም በዚህ ቆመህም ከሆነ ትወርዳለህ ማለት ነው ነገር ግን አንዳንድ ሰዎች ቆመው የሚወርዱ ሰዎች አሉ አይደለም ማን ነው ቆም ያለ فيكبر لسجود سجود سورد الله أكبر يبل ويقول يبل سبحان ربي الأعلى يبلل ويدعو دعاء يدرك ثم يرفعه كزام راس كان يدرك من السجود كسجود قل بدون تكبير راس كسجود كان يدرك الله أكبر مالت يلبتم يلا الشيخ ولا سلام السلام عليكم مالت يلبتم إهم علماء يحسب لجنة فتربات شوال
تكبيرا بتملكته للخفضنا والرفع في سجود التلاوة مالتنا خارج الصلاة كصلاة وجه هنا إيالا اللي في القرآن عدمته ويم كرا سورة مالتنا سجود مادرك كفلقة سيورد الله أكبر يبل سين السام كسجود الله أكبر يبل وينس مالك يلبتن بميلو ذريا علماء وجههم يحسب ليونت الله يحسب ليونت علينا الشيخ ابن عثيمين جن سجود سيورد الله أكبر يبل يلونه كسجود جن سين راسون كنا سيادرج جن الله أكبر مالك يلبتن ما سلامتهم يلبتن ما سلامت يلبتن نقدر جن خلاف يالله وده سجود سيوردنا أنا سيل بهولتون الله أكبر مالت اللبت يلبت بميلو مالتنا علماء حسب لونة الله في التكبير لسجود التلاوة في الخفض والرفع خارج الصلاة على أقوال بزوين تقومنا الله جن بتأم انكر يهونو نقدروش يالله هولتناتشو عندنا يسن التكبير لسجود التلاوة في الخفض والرفع خارج الصلاة كصلاة تكونا سيورد مودة سجود سنسام الله أكبر مالته سنة نويلا ሁለት ተክቢር አለው ማለት ነው ሁለት ተክቢር አለው ማለት ነው ሲወርድም ሲነሳ አንደኛ ሱጁድ ነው ብለዋል ራሱ የቻለ ሱጁድ ነው نعم ስለዚህ شرع له التكبير في ابتدائه والرفع منه ሲነሳ ሲወርድም ሲነሳም الله أكبر ማለት ሁለት ተክቢሮች ማስገኘቱ ሱና ነው ልክ ከሱጁድ السهو بعد السلام አንድ ሰው ከሰላመተ በኋላ ረስቶ ከሰላመተ በኋላ ሱጁድ السهو ካለበት ሲወርድም الله أكبر ይላል ሲነሳም الله أكبر سلامي صلاة قات سرجالو صلاة لا يرساسو مالتهم لكن دزانو يهم سجود التلاوة إن دزانو هولة تكبيراوش سنة وشناتشو سيوردم سنسام إهنا ولا تنياو قول دق مو يكبروا للخفض فقط يو الشيخ ابن عثيمين دمرت مالتهم سيوردم الشاء الله أكبر يبل ولا يكبروا للرفع أنا سلقن الله أكبر مالت اللبتم أناسل الله أكبر مالت اللبتم هذا قول ابن باز وابن عثيمين الشيخ ابن باز الشيخ ابن عثيمين أقامتوني وذلك لعدم ورود نص يدل على ثبوت التكبير عند الرفع من سجود التلاوة سجود التلاوة قرآن ترتوان لسو سجود أدرقو سنسا الله أكبر يمل مرجا يلمنا إلان ሲወርድ ግን አለ ሲነሳ መረጃ የለምና አንድ ተክቢራ ብቻ ነው አንድ ተክቢር ብቻ ነው የሚያስፈልገው አንድ ተክቢር ብቻ ነው የሚያስፈልገው አይና ይሄ ነው ብላ طيب الشيخ ابن عثيمين قالوا بدون تكبير ولا سلام لانه لم يرد عن النبي صلى الله عليه وسلم كما لتنو عليه الصلاه والسلام التجنم المتمم من إلا أن يكون سجود إسكال هنا درس في أثناء الصلاة وست إسكال هنا درس الصلاة وست هنا قل نعم فإنه يكبر الله أكبر لنا إذا سجد سجود سيادر وإذا قام سيقوم مال صلاة يسجل كي يالا بمتورد ساعات الله أكبر بلا تورد له عندهم لقمة ست النسام الله أكبر سلالة ودي صلاة ستقوم مالك كصلاة وجه لا لونه يحسب لجنة يتفترباتشو علماء مالته فإنه يكبر إذا سجد وإذا قام لحديث أبي هريرة رضي الله عنه أنه أبو هريرة كان نبر يكبر الله أكبر النبر في الصلاة الله أكبر النبر كلما خفض بم يورد قطر ورفع أنا بميلم قطر مالته سيوردم الله أكبر الآن كسجدم سنسام الله أكبر ينبر أبو هريرة ويحدث كزام أبو هريرة يورو نبرة أن النبي صلى الله عليه وسلم يا الله سبحانه وتعالى ملكتنيا كان نبرو يفعل ذلك ينتقبراوي يا درقوت نبرة إيالا أبو هريرة رضي الله عنه ينقروا نبرة أبو هريرة رضي الله عنه سلذك صلاة لا يكهونك نعم ست وردم ست النسم الله أكبر إيالك مهون اللبت من رجاء أبو هريرة يهن يا درقنا صلاة سيورد كصلاة سورد الله أكبر لنا سنسم الله أكبر لنا إين ملكتني عليه الصلاة والسلام تكبراوي يا درجوت نبرة إيالا ينقل سلا نبرة سلا ذن سجود الصلاة ودي صلاة سجود سنة درج الله أكبر بلن مورد إن اللبن كلام سنة الله أكبر بلن مالت إن اللبن إندم يا ملكته له سجود التلاوة مال القرآن كرتن
ሰይዳ አለበት አንቀጽ ላይ ስንደርስ ሶላት ውስጥ እያለን ማለት ነው ወደ ስጁድ ስንወርድ አላህ አክበር ማለት አለብን ስንነሳም አላህ አክበር ማለት አለብን የሐሳብ ልዩነት ያለው ከሶላት ውጭ ላለው ነው ማለት ነው وعن ابن مسعود رضي الله عنه قال رأيت النبي صلى الله عليه وسلم يا الله ملكتنيان አይቻቸዋለሁ ይላል ابن مسعود رضي الله عنه قال رأيت النبي صلى الله عليه وسلم يكبر الله أكبر ሲሉ في كل رفع ቀና ሲሉ ማለት وخفض ሲወርድ ማለት ነው في كل رفع ማለት من السجود ማለት ነው نعم ወይም ከሩኩዕ ሲነሱ ማለት ነው في كل رفع ቀናም ሲሉ وخفض ሲወርድም وقيام ሲቆሙም ማለት ነው يعني في كل رفع ቀና ሲሉ ከማነው ሲነሱ ከሩኩዕ وخفض ወደ ስጁድ ሲወርዱም وقيام ሲቆሙም ስጁድ አድርገው ሲቆሙ وقعود ሲቀመጡም ማለት ነው ምክንያቱም ስጁድ አድርገው ሁለተኛ ስጁድ ለማድረግ ሲቀመጡም አላህ አክበር ይሉ ነበር ማለት ነው እንዲሁም የመጨረሻም ከሆነ ስጁዱ ለተህያ التحيات ለማንበብ ሲቀመጡም እንዲሁ አላህ አክበር ይሉ ነበር ማለት ነው يكبر في كل رفع وخفض وقيام وقعود ለዚህ ሁሉ ማለት ነው ሲነሱም نعم خفض ሲወርዱም ስጁድ አድርገው ሲነሱም ወይም ደግሞ التحياتን አንብበው ሲነሱ ሁለት ረካዓ ከሆነ ምሳሌ ሁለት ረካዓ አራት ረካዓ ከሆነ ወይም ሶስት ረካዓ ከሆነ የመጀመሪያ ማነው ተሸሁድ አንብበው ሲነሱም ሊሆን ይችላል قيام ብቻ ሲቆሙ አላህ አክበር ይላሉ وقعود ሲቀመጡ ማለት ነው رواه أحمد والنسائي والترمذي وصححه وهذا يهلل الشيخ ابن عثيمين رحمه الله تعالى يعم يقف ጉዳይ ነው አሉ ያቅፋል ያካትታል አሉ سجود الصلاة لا ያለ ስጁድን ይመለከታል የተክቢራው وسجود التلاوة في الصلاة ውስጥ የሚቀራ የሆነንም ይመለከታል ሶላት ውስጥ የሚቀራ የሆነ ቁርአን ስጁድ ስናደርግ ይመለከታል እዚህ ጋር አንድ መጨረሻ ላይ የምናየው ነገር አለ ቁርአን ቀርቶ ስጁድ የሚያደርግ ሰው የሚለውን በተመለከተ ማለት ነው ምንድነው ማለት ያለበት የሚለውን በተመለከተ ኢብኑ ዑሰይሚን ቅድም እንዳየነው ሱብሃን ረቢየል አዕላ ይበልና ከዛም የፈለገውን ዱዓ ያድርግ ብሏል የፈለገውን ዱዓ አድርጎ ራሱን ቀና ማድረግ አለበት አላሁ አክበር ሳይል ብለውን አይተናል ቅድም ነገር ግን ሌሎች ዑለማዎች የሚሉት ነገር አለ يقال في سجود التلاوة ما يشرع قوله في سجود الصلاة من التسبيح والدعاء عند سو قرآن كرتو سجود سيادرك صلاة بميسد بساعد سجود سيادرك لقلقلو يتفكد التي نذر هلو مقلقل يشلال تسبيح ما أدرك يشلال نعم سبحان ربي الأعلى يميلون والدعاء ما أدرك يشلال دعاء ما أدرك يشلال لمن وذلك لأن الحكم واحد صلاة لا سجود سنادر قال لونا قرآن كرتن سجود سنادر يمن قلقلو تمساسينونا إلال تمساسينو يفلكون تسبيحات مرق تشلال له يفلكون دعاء ما أدرك تشلال له نو لو حكم التسليم من سجود التلاوة قرآن كرتو سجود أدرجته ما سلامت عندتنا ويملو الشيخ ابن عثيمين رحمه الله تعالى يلم بلوان لأنه لم يرد عن النبي صلى الله عليه وسلم كما لتنيو ألتقن ينبلوان لا يشرع التسليم في سجود التلاوة سجود التلاوة لي تسليم مشروع يدلم أي فكر مرة جاء يلم يندقموا عليه عامة السلف بركات تواتو السلفوች بزران يهدت واختاره ابن تيمية رحمه الله تعالى ابن تيمية يمرق فيها أنه وابن باز وابن عثيمين وذلك لأنه لم ينقل ولا دليل عليه من ما ينت مرة جاء يلمنا السلام عليكم عيبالم يفلكون يعني تسبيت هذا قال له يفلكون دعاء هذا قال له نعم من نسات بتشانو يلبه مالته من نسات بتشانو ستنا ساقن تكبيرون بتملكته علماء تلايتوال كثيروتو تكبير قبلوال كثيروتو دقمو ما أدرك يلبتم بملو زوريا علماء يحسب الناس تفطرباتشوال مالته هذه لالو الشيخ ابن عثيمين رحمه الله تعالى رحمة واسعة هذه بعض آداب القراءات قرآن سيقرى لنطبقات شو يميقبات شو يهونو آدابوش سرعاتوش كفلوشو إنني مسلالو فتأدبوا بها إنني أوني أينات شون سرعات تطبقوا مالتنا فتأدبوا بها نعم إزلاي آداب لتقضي قبات شوال آداب تفسام يادرقوت مالتها شونو واحرصوا عليها هاي لن يقوتم لنراتو يقبال وابتغوا بها من فضل الله تعالى لن القرآن سنبب ممولات يالباتشون آدبوش بممولات يا الله ترفات متأيك اللباتشو هلالو اللهم اجعلنا من المعظمين لحرماتك الله هو أدرقن لالو من المعظمين يميا كبروك ونسوج أدرقن
لحرماتك أنت يا كبر كاتشو النجروج يميا كبرو كهونو سوج عادرجن يلان أنت يا كبر كاتشو يهون نجروجين يميا كبرو كهونو سوج عادرجن الفائزين سكت أما وش كهونو تم عادرجن بهباتك أنت يمتسقاتشو يهونو نجروجين أنت يمتسقاتشو يهونو نجروجين نعم سكت النزام بما جني سكت أما كم يهونو تم مدبن يلان يعني جعلنا من الفائزين ما كسكت أما وش عادرجن بهباتك أنت يمتسقاتشو كهونو ستوتا وش مالتنو الوارثين يمي ورسو ويم وراش كهونو عادرجن لجناتك جنتهن يمي ورسو كهونو كدقاق باروتشه عادرجن يلالو شيخه رحمه الله تعالى واغفر لنا لن يم مهرة لقسلن ولوالدينا لولاد وتشاتشنم مهرة لقسلن ولجميع المسلمين باتك علي مسلم وتشلو مهرة لقسلن برحمتك بأذنته يا أرحم الراحمين أنت كآذان وتشلو يبلت آذان يهون كوجيتاتشن هوي وصلى الله وسلم على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين هذا وبالله التوفيق